منالبات بتليفون زقبر ناي صوتا وفتوة علال تبزح تخون نحنا كابانا نلعل زفلتونا خمزلو كنزارب نخلينا عاركي محازاي حافتي أدي كنبل نخلينا الزقن نجزا رأسنا ننقر حاسوتي لعلينا نجزا رأسنا زفلتو ما نم كله يكلني انتي كم زسمعنا انتي كم ندلي نعوم كي نجرنا بوشتنا نحزو ما نم زي فلتو مستير لنا الزناي فقر السميت ويد ما نحن تقول دعلان تهنكا نسا بزعبها تفلتو أنا جريلا نسخة إخا أبا أنتي عين السميت كم زلك تفلت من البات نتصوت عيلكا تقابرو ويتلو أخو تكست كهون خالي يخون انبر نابانا مسبتحة بناتا الرأية بناتا سميعتها تترجمه انبر نسخة بزلاخ كاي من قد ايكونا مخنياتو نحنا دك انستيو كم تخلي جزي زبلكم مساخاتكم دك تبعتيو عب في اللي زلنا نزفتا خيا قال كي تخسر زقبركا بقليل خطفتوكا اباخا زلوا اراء ياخد كير تخيل نسخة بين خاطر رحيخا هيفني مساخم زلوخت كم ياللهم دحندر لهم انكو عبد حنا في channel مساخم من دابلكو ابز channel حدش انت لهم سبسكرايب كتقبرو نتباب بيجي يزفنوا لكم فيديوهات بقليل نمركاب دما نتانايك اجر ملكت او قوائكم سنة مكتتال قداماي ناي حانت قوال سمعت قلتيفو زغيرو ناب قرعات ويكتعات وكاز قبرا اتتلق خلا ناي تيكست عينت حاد عينت تدقاقا من بزخوني نقابنت سلام كمي وعلكي بالكا سق انتي لازي ملست كلتا سلستا جيزي انتا دقاقيم كالا وي انتا جيركي ايه انتا خوينكي اغزي تملسي بجا خبا ملسي اندا رأخي سق تبلي زبلو تيكستات بستخا لكا متن بفتم كي تسدد قداماي ابتتلق خو تيكست بسحاتو كاب كلتا نلعل انتا خوينوم بالطعمي اتنعقاكا كتكورعي زقبرا سلازي نسخا بعل غائغا كتستخاخلو زلكا نسخا وانتفتوا انتا نيركا أبهلك كتقاطع تخيلها فتيمكا كم زيتات عين التكست أي تستد أي تملسن دخي أي تعللن دخ زب الزرباتات كي تلعل كتقرعة كتلمنا أتدلي حدا جزء والنت التكست خندار عيتو نزي من ملاس إنجويات جبرو كابز حالي فدما تغلال لها تعص وكات تخيلها أنت زي ملست تكست جيركا بجا خبا ملسي أبلاين كل غريق يعني متى يسقطبلي حق إن مزراب إذا جزاء رأسها من آسيو نجزاء رأسها بوتهاب جزاء رأسها دما أخبر كابزن العالم في الثانية بالكان أنت دا مجمرة كتملس جميرة تصبغ عدلي نزع عدل زي كتبالا شوية بالكان كلتا سلستا جيزي تحفكا ملستا أبياجن تزي ملست نسخا ونسق مبالي زلكا ويدما ملس خصاب تتصحف عقلي غيركا متصبايو زخوانا وتصيد دما كهبكاي حانتو قال بقلطف ناب قرعات كم تأتو زقبرا حدا ازي دقاقيم كحدا عين التكست من الأخير مجمرة نايحان تتدالي أقوال قطر تليفون أب إيد كام ساعتوا شعو خزبل حتو أبا خاستو مركزي نسخات الأخوة نجر لك أنا بأمس بتصحى نعاخات من لسال كاملسي عبي كده يزلوا نحنا دك أنستيو أنت عين التكست إنا نفتو أنت عين التكست إنا نقبل ندلي أنت ينخن من لسالكم أبتايت زخفت لنا زبل حتو كتملس كتقل عليك الزد ما أنت دقفتي خيا بزعبا استوسنا نجر مفلات قديت أخي قطر تليفونك كم مركبنا العلي قدميو نسامنيا أنت أتفتو نقشتي نجر أنت فليتك عبي مقراربي زغونك سلازي علال كتكفتلا وي تكست خصحفلا خلها بتدز زبلا نجري وي دما ريخا انت خوينكا ناكدادنا ابمدنا كتصحفلا كلها بزح حطوتاتي ناب امور ازمالالس كابز حليف دما لو بتعم تصبو تخدين كريكي بتفطرنا اوالد زدنقنا ودينا نفتو نز خمسة عين التكست خا انت وحده يقني اللي زبل كتسدلك نز اتصبيقك كتقدسلو عليك ما بقاسيها انت دا تصبو كينو اتزقص الستيب تصبو يزخون علال كتجمر تغيرك يا دما قطتا بقنعنا بزعبها تفلط يا تدلي انا خمزي إلكا جزاء رأسها اختفال دما تغل بعالت حدار تزي كونت أفكار تزي بالله رقصنيا خوينا زنقركم نجر ملسق تركبيها نسا دز بلا نجر تفلت انت خوين كادما كم زخمزي لك بمصحف تقداسنت كم تحدر كتقبرات غيلها
ሳልሳይ ድማ ናይ ሓንቲ ጓል ስምዒት ቀልጢፉ ዝቕየር ከም ትፈትወካ ዝገብራ ቴክስት ብዙሕ እዩ ዘሎ ኢንተረስቲንግ ክትከውን እንታይ ጌርካ ዝኾነ ድሌት ሓዲርዋ ኣሎ ማለት እዩ ከም ትፈትወካ ምግባር ትኽእል ንስኻ ኢኻ መጀመርያ ዘለዓልኩልኩም ነይሩ ምሽ ምጭቕጫቕ ደው ከተብል ኣለካ ንምንታይ ኸዘይትምልሲ ንምንታይ ኸዘይትዕልሊ ዝብሉ ነገራት ፈፂምካ ከይትፅሕፍ ካልኣይ ድማ ክትዕልለካ እንተጀሚራ ንስኻ ዕድለኛ ኢኻ ማለት እዩ ምሳኻ ንምዕላል ድሌት ኣርያ ኣላ ማለት እዩ ንምፍታው ድማ ንሕና ብጣዕሚ ኢዚ ኢና እንተ ደኣ ሓንሳብ ፈሊጥካያ ብዛዕባ እቲ ዝፈለጥካዮ ነገር ክትዕልላ ትኽእል ኢኻ ብዛዕባ እቲ ዝፈተኻዮ መንነታ ክትነግራ ትኽእል ኢኻ ሓሳባታ ክተድንቐላ ትኽእል ኢኻ ብሓፈሻ ምስኣ ኮይንካ ኣቓልቦን ግዜን ከም ዝሃብካያ ቴክስትታት ክትልእኸላ ትኽእል ብዝተኻእለ መጠን ነፃነት ሃባ ኣይተጨንቃ ትዕግስቲ ጌርካ ከም ትፅበ ከም ትኽእል ኣርእያ ንስኻ እውን ካልእ ነገር ዝግበር ከም ዘለካ ኣርእያ ግዜ የብለይ እንተኢላትካ በቃ ሓራይ ግዜ ምስ ረኸብክ ቴክስት ግበርለይ ከም ትፈትወካ ምግባር ደስ ዝብል ሰብ ምዃን ፈትን ምስ ሓደ ሰባት ክንራኸብ ከለና ብጣዕሚ ነፃነት ስለ ዝህቡና ናብኦም ክንከይድ ጠራይና ንደሊ ነፃነት ሃባ ራብዓይ ንሓንቲ ጓል ከም ዝስልችዋ ዝገብሩ ብዙሕ ዓይነት ቴክስት ኣለው ንሓንቲ ዝፈተኻያ ዝደለኻያ ጓል ጽቡቕ ጀሚርኩም እንዳዕለልኩም ከለኹም ኣብ ሞንጎ ከም ዝስልችዋን ከም ተዓጽወካን ዝገብርዋ ሃንደበት ከም ትቕየር ዝገብራ ቴክስት ትልእኹ ኢኹም እዚ ማለት ድማ ዘሓርቕ ነገር እዩ እንታይ ምዃኑ ትፈልጡ ሃንደበት ሕጂ ምኻዳስ እንታይ ኮይነ እያ ትብል ትኸውን ይኹን እምበር ከምዚ ክትከውን ክስልችዋ ዝገብርዋ ነገራት ከም ዘለዉ ክትፈልጥ ትኽእል ኢኻ ንኸተዕልለካ ዘይትደልዮም ነገራት ክህልው ይኽእሉ እቲ ትህባ ሓሳባት ንዓኣ ዘይሰማምዓ ክኸውን ይኽእል እዩ ከምዝታት ዓይነት ነገራት ኣይትደልን ትኸውን ሰባት ብሓፈሻ ንስኻ ኣቕሊልካ ትነግሮም እሞ ንዕኦም ግን ዘይደልይዋ ኣርእስቲ ክኸውን ይኽእል እዩ በዚ ድማ ኣባኻ ዘለዋ ኣረኣእያ ትቕይር ወይ ድማ ትንዕቐካ ተሰልችዋ ካብ ከምዝታት ዓይነት ተግባራት ክትቁጠብ ኣለካ ከም ትፈትወካ ጌርካ ከም ትጸልአካ ምግባር የብልካ ዝኾነ ነገር ክትዕልለካ ኸላ ኣይትቃወሞ ካብ ውሳነታታ ኣይተትርፋ ዝኾነ ነገር ክገብር እንተኢላትካ ክትሕግዛ እንዳኸኣልካ ሱቕ ኣይትበል ሓምሻይ ሽዑ ንሽዑ ብሎክ ክትገብረካ ክትውስን ዝገብራ ናይ ቴክስት ዓይነታት ኣለዉ ብዙሓት ኣዋልድ ብሎክ እንዳገበርኦም ከለዋ እስቲል ዘፍቅሩ ኣለዉ እዚ ድማ መኾኒኡ ምኽንያት ምናልባት ንስኻ ተለማሚድና ኢና ፈትያትኒኣ ካብ ሕጂ ንኔው ድላየ ብነፃነት ክዛረብ ይኽእል ኢልካ ምናልባት ደረት ዝሓለፈ ሕቶ ክትሓትት ትኽእል ክብረታ ዝትንክፍ ሕቶታት ክኸውን ይኽእል ምናልባት ብቴሌፎን ዝግበር ናይ ፆታዊ ፍትወት ዕላል ተብዝሕ ትኸውን ወይ ድማ ጥራሕ ዝባና ክትሪኣ ምድላይ ኣሎ ሓደ ኣዋልድ ዘይፀወርኦ ሕቶታት ከምዝታት ዓይነት ቴክስትታት ሪስክ ኣለዎም ክትከስራውን ትኽእል ኢኻ ምክንያቱ ንሕና ደቂ ኣንስትዮ ብባህርያትና ብጣዕሚ ሴንሲቲቭ ኢና ብፍላይ ከምዚ ዓይነት ሕቶ ክትሓቱና ከለኹም ከምዘይ ትፈቱና ኢና ንሓስብ ክትጥንቀቂ ዘለካ ብፍላይ ድማ እንተፈቲኻያ ማለት እዩ ብዙሕ ግዜ ዝፈተወ ወዲ ጥንቀቂ ምሽ ኣብ ከምዚታት ዓይነት ነገር ከምዚታት ዓይነት ሕቶ ኣይኣቱኒ ኖርማል እዚ ንፈልጦ ኢና ግን ትፈትዋ እንተኮይንካ ንዓኣ መታን ከይትስእና ነዚ ዝመኽረካ ዘለኹ ምኽርታት ኣብ ተግባር ኣውዕሎ ተለማሚድኩም ብዙሕ ነገር ይዕሊልኩም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ልዕሊ ዝንታይ ኣሎ ኢልካ ክትሓስብ ትኽእል ኢኻ እቲ ዝሓተትካዮ ነገር ብዕድል ዲዋላ ብሸለልትነት ክትበካ ትኽእል ጓል ኣላ ብሓፈሻ ግን ነታ ትፈትዋ ጓል ከም ትኸስራ ክገብረካ ይኽእል እዩ ብሎክ ክትገብረካ ትኽእል እያ ካልኣይ ግዜ ከምዘይ ትዛረባ ክትገብረካ ትኽእል እያ እዚ ድማ ቀልጢፈ እያ ትውስኖ ብርትዕቲ ጓል እንተኮይና ትኽክል ውሳነ ኢላ ዝኣመነትሉ ማለት እዩ ስለዚ ከምዝታት ዓይነት ሕቶ ቴክስት ከይትሓትት